السلام علیکم دوستو، ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا اپݨا یوٹیوب چینل عبداللطیف سرائیکی منڈا ون۔ اڄ جیڑھا ہے نا اساں اپݨے ڈی جی خان شہر دے وچ کھڑے ہیں، اڄ تہاکوں ݙکھلیندے ہیں شیر۔ اصلی والے نہ، نقلی والے، مطلب بݨے ٻیٹھن۔ ول تہاکوں او ݙکھلیندے ہیں، ایویں نظام حالی جیڑھا ہے نا ساݙی مارکیٹ تھوڑا بݨدی ودی ہے۔ انشاءاللہ جیلے مزید بݨ ویسی نا، ول تہاکوں ونکو ونک جا چیزاں ساریاں ݙکھلیسوں۔ پہلے اساں بھائی ہوݨی کولوں پچھدے ہیں چا جو بھائی مطلب اے کیڑھی شے بݨدی پئی ہے۔ بھائی اے کیڑھی مطلب کالونی بݨدی پئی ہے، کیا ہے؟ اچھا، لکھیا کھڑے، چلو ٹھیک ہے۔ تہاکوں اے ناں ہی ݙسیندے ہیں چا تے ول تہاکوں کوڑ دے شیر وی ݙکھلیندے ہیں چا اساں کہ کیوں نہ اپݨے شہر دے وچ اساں ڈی جی خان دے تہاکوں ببر شیر ݙکھالی ونڄوں، کیونکہ اصلی دے سامݨے تے اساں نہیں رل سڳدے۔ اصلی تاں ساکوں جیندا کھا ویسی، کیونکہ رات ہے، کیونکہ ول ادا ڳالھ ہے نا، اے لائٹ دی وجہ نال اے ناں لکھیا کھڑے اتے، اے ناں سمجھ نہیں آندا، انگلش وچ ناں، ناں ساݙی سمجھ نہیں آندا۔ باقی شیر ٻیٹھے وے، باقی ڄلدے پئے، تہاکوں ݙکھلیندے پئے اساں شیر۔ اور ایک موٹا پہلے پہنچ ڳیا شیر دو۔ اوئے خیال کریں، اوئے جیویں جیویں خیال کریں، چک نہ مار ݙیوے۔ ادا اساں چڑھدے پئے اتے۔ سڄݨو بھراوو، اے شیر ہی ویسے ہی۔ ایݙے ݙیکھو زبان ہی کڈھی پئے۔ او خیال، اوئے چک نہ ماری۔ چک نہ ماری، باقی خیر ہے۔ اے یار، اتھاں ونکو ونک دے مطلب جانور ہیں، سارے بݨیسن نظام۔ اتھوں کولوں بائی پاس تک بݨیسن نظام سارا۔ ہرݨ وغیرہ تھی ڳئی، گھوڑے تھی ڳئے، زیبرے تھی ڳئے، شیر تھی ڳئے، مطلب سب شے دے اے ونکو ونک دے بھائی ہوݨی جیڑھا ہے نا، اتھاں پوے نا، اے تقریباً کوئی چار پنج شیر ٻیٹھن۔ اے حالی بلڈنگ بݨدی ودی ہے، حالی مطلب بݨی کائنی پوری۔ ول جیلے پوری بݨ ویسی نا، ول سارے دوستیں کوں اتھوں وزٹ کرویسوں، نظام سارا صاف ستھرا بالکل ݙکھلیسوں، ٹھیک ہے نا؟ ہݨ اساں جیڑھا ہے نا ویڈیو دا کریندے پئے اینڈ۔ جئیں ساݙے چینل کوں کائنی سبسکرائب کیتا، جلدی جلدی سبسکرائب کر کولو، کمنٹس تلے کر ݙیوائے، کیڑھے کیڑھے دوست ساکوں ݙٹھی پئن تے ول شیئر لازمی کرائے، ٹھیک ہے نا؟ شیر سارے پچھوں ہی ٻیٹھے، جئیں نہ کیتا ایہو ہو سوے پیا اصلی دے وچ۔